ሰላም ተጣናብልና ክብራት ተከታተልተና እዚ ሚዲያኹም አክሱማውያን ሚዲያ ኔትወርክ እለታዊ ዜናታት ሒዝናልኩም መጽናለና ንኸተከታተሉ በኽብሪና ዓደምና ፈለማ ቀንዲ ቀንዲ አርእስቲ ዜናታትና ክንስማዓኩም አብ ዝተፈላለዩ ኸዋብታት እዚ ሃገር ቁጥሮም ብርክት ዝበሉ ተጋሩ አብ ማእኸላት መዳጎኒ አብ ዝርከብሉ ሰበስልጣናት ኢትዮጵያን ትግራይን ተፈጢሩ ዘሎ ኩናት ብሰላማዊ ዘተን ልዝብን ክውዳእ ፃዕሪ እናገበርና ኢና ምባሉ መገረም እዩ እናተባሃለ ምምፁ እንተይነኣሰ ሕዚ ድማ ኣብ ኣዲስ ኣበባ ዳግም ጅምላዊ መእሰርቲ ግፋን መጭወይትን ተጋሩ ተጠናኺሩ ቀፂሉሎ ተባሂሉ ዝርዝሩ ኣዳሊናዮ ኣለና ኣብ ክልል ዓፋር ኣብ መዳጎኒ ማእኸል ብሕሰም ተዳጒኖም ዝርከቡ ከባቢ 12,000 ተጋሩ ኣብ ኣዝዩ መሰከፊ ኩነታት ከም ዝርከቡን ዝተፈላለዩ ተላበድቲ ሕማማት ድማ ኣብቲ ማእኸላት መዳጎኒ ይረኣዩ ከም ዘለውን ተሓቢሩ እዞም ግዳያት ኣብ ምሕር ተስፋ ምቑራፅ ከም ዘለዉ እውን ተገሊጹ ኣሎ ዝርዝሩ ኣዳሊናዮ ኣለና ኣብ ሰሜን ሸዋ ከተማ ኣጣይን ኣብ ከባብታት ፍሉይ ዞባ ወሎ ኦሮሞን ኣብ መንጎ ምልሻታት ፍሉይ ሓይሊ ፋኖ ኣምሓራን ዕጡቃት ሰራዊት ናፅነት ኦሮሞን ካብ ትማል ጀመረ ሓያል ውግእ እናተኸይደ ከም ዝርከብ ተሓቢሩ መንቀል ትውግእ ኸ እንታይ እዩ እዙይ እውን ዝርዝሩ ኣለና ኣብ ኢትዮጵያ ልዕሊ 2.53 ሚሊዮን ህፃናት ብምክንያት ኩናት ካብ ትምህርቲ ወፃኢ ኮይኖም ኣለው ኢሉ ውድብ ሕቡራት ሃገራት ዝብሉን ካልኦት ብዝርዝር ዝሓዝናዮም ዜናታትን ትሕዝቶታትን ኣለውና ደጊምና ሰናይ ምክትታል ክኾነልኩም እናተመነና ናብ ዝርዝሮም ክነስግረኩም ኣብ ዝተፈላለዩ ከባብታት እዚ ሃገር ቁፅሮም ብርክተ ዝበሉ ተጋሩ ኣብ ማእኸላት መዳጎኒ ኣብ ዝርከብሉ ሰበስልጣናት ኢትዮጵያን ትግራይን ተፈጢሩ ዘሎ ኩናት ብሰላማዊ ዘተን ልዝብን ክውዳእ ፃዕሪ እናገበርና ኢና ምባሎም መገረም እናተባሃለ ምምፁ እንተይነኣሰ ሕዚ ድማ ኣብ ኣዲስ ኣበባ ዳግም ጅምላዊ መእሰርቲ ግፋን መጭወይትን ተጋሩ ተጠናኺሩ ቀፂሎሎ ተባሂሉ መንግስቲ ኢትዮጵያን መንግስቲ ትግራይን ዋላ እውን ናብ ዘተን ልዝብን ኣቲና ተፃቦታትና ብሰላማዊ መንገዲ ክንፈትሕ ኢና እንትበሉ ብዙሓት ተጋሩ ምሁራትን ፖለቲከኛታትን ከምኡ እውን ፈተውቲ ተጋሩ እናገለፅዎ ከም ዝመፁ መሬት ትግራይ ተቆፃፂሮም ዘለዉ ወረርቲ ሓይልታት ብዘይወዓል ሕደር ሒዞምዎ ዘለዎ መሬት ለቂቆም ክወፁ ኣብ መላእ እዚ ሃገር ብትግራዋይነቶም ጥራሕ ብዘይፈትሒ ኣብ ኣብያተ ማእሰርቲ ዝሳቀዩ ዘለዉ ተጋሩ ከምኡ እውን መንግስታዊ ግልጋሎታት ኣብ ትግራይ ክጅመሩን እቲ ዝነኣሰ ቅድሚ ኩነት እቲ ዘተን ልዝብን ዋላ እውን ክኸውን እንተነበሩ እንተቲ ሰራዊት ትግራይ ካብ ደብረ ብርሃንን ካልኦት ከባብታት ዓፋርን ንዘተን ልዝብን ኢሉ ዘውፀን ዝመለሰን መንግስቲ ትግራይ ግን ውስራት ተጋሩ ይፈትሑ ዝብል እኳ ከም ቅድመ ኩነት እንተየቕመጠና ብዘተን ልዝብን ከኣቱ እየ ምባሉ መተሓሳሰብ እዩ እናተባሃለ ይርከብ እዞም ኣብ እሱር ዝሳቀዩ ዘለዉ ተጋሩ እንተይተፈትሑ ናብ ዘተን ልዝብን ተኣትዮሎ ምባሉ ንብዙሓት ኣገሪሙ እንተይ ኣኸለ ስርዓት ኢትዮጵያ ዳግም ተጋሩ ኣብ ኣዲስ ኣበባ ይኣስር ይጨውን ጅምላ ይሓፈስን ኣሎ ድማ ተባሂሉ ኣሎ ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት ተናሓናሑ ፖለቲካዊ ወደብ ብሄራዊ ባይቲ ዓባይ ትግራይ ኣይተ ክብሮም በረት ማሊ ሲቪል ብዝተኸደኑ ኣባላት ድሕንነት መንግስቲ ከም ዝተኣሰረን ኣብ ዝሕዚ እዋን ኣብ ቃሊቲ ዝርከብ ክራው እናተባሃለ ዝፍለጥ ጣብያ ፖሊስ ተኣሲሩ ከም ዝርከብን ዝተሓበረ ኮይኑ ካብ ከባብታት ሽሮ ሜዳ ሳሪ ሳሚት ሲኤምሲን ብርክት ዝበሉ ካልኦት ከባብታትን ብርክት ዝበሉ ተጋሩ ብጅምላ ከም ዝተሓፈሱን ሓድሓዲኦም ሓለዋቶም ዛጊድ ኣብ ዘለዎ ከምዘይተፈለጠን ተሓቢሩ ኣሉ ኣብ ሳሪስ ካብ ዝርከብ ሆቴል ህንፃን ካልኦት ኣብቲ ከባቢ ዝርከቡ ሆቴላትን ትማሊ ልዕሊ 50 ተጋሩ ከም ዝተሓፈሱ ፍልፍላትና ንተሕብሩ ኣብ ሕድሕድ ከባብታት ኣዲስ ኣበባ ትግርኛ ደርፊ ኣድሪፍኩም ተጋሩ ብሓባር ተኣኬብኩም ብዝብሉ ሰበባት ብርክት ዝበሉ ተጋሩ ጉዳያት ማእሰርትን መጭወይትን ይኾኑ ከም ዘለውን ትሕብር ልኡኻት መንግስቲ ኢና ብዝብሉ ሲቪል ዝተኸደኑ ኣካላትን ፖላዊስን ተጋሩ እናተኣለሹ እናፈራርሑ ገንዘብ ይቕበሉ ከም ዘለዉ ሓበሬታታት ኣክሱማውያን ሚድያ ኔትወርክ የመላኽቱ መንግስቲ ኣዲስ ኣበባ ተፃብኦታት ደው ኣቢለ ምስ ትግራይ ዘለኒ ጉዳይ ብዘተን ልዝብን ክፈትሐ ዋላውን እንተበለ ኣብ ልዕሊ ተጋሩ ዝፍፅሞ ዘሎ ዘይተኣደ ንግፊ ኣጠናቂሩ ምቕፃል እቲ ዘተን ልዝብን ገና ከይተጀመረ ዝፈሸለ ምዃኑ ዘርኢ ድማ እናተባሃለ ይርከብ እዙይ ከምዚ ኢሉ እንተሎ ኣብ ክልል ዓፋር ኣብ መዳጎኒ ማእኸላት ብሕሰም ተዳጒኖም ዝርከቡ ከባቢ 12,000 ተጋሩ ኣብ ኣዝዩ መሰከፍ ኩነታት ከም ዝርከቡን ዝተፈላለዩ ተላበርቲ ሕማማት ኣብቲ ማእኸላት መዳጎኒ ይረአዩ ከም ዘለውን ተሓቢሩ እዞም ግዳያት ኣብ ምሕር ተስፋ ምቑራፅ ከም ዘለዉ እውን ተገሊጹሉ ሎም ሓመድ ዓድና ርጊፅካ ዋላ ፅባሕ እንደቀተለና ኣንታ ዝገበርኩም ጌርካትኩም እንዶ ካብ ዝውልዕሉና ብታሕቲ ሓዊ ብላዕሊ ሓዊ እኮ ተቓፀልና ኣንታ ምቻኣልለኻ እንዲኻ ደቂ 80ስ ቀደም ተወዲኦም ደቂ 70 እውን ተፋሪቕና ካባናስ እቶም ኣብ ሸኸት ብግፍዕ ዝተቐተሉ ይሕሹ ዝኽፉእ እዚ እኳ ኣይረአዩን ዝብል ምሕፅንታ ሕርቀን ምቑራፅ ተስፋን ትሰቃይኒ ሓዘል ዘረባታት ኣብ ሰመራ ብግፍዕ ንዝሓለፉ 7 ዋርሒ ተዳጒኖም ዝርከቡ ተጋሩ ነበር ትሸኽት ከም ዝኾነ እቶም ተዳጒኖም ዘለዉ ረኺቦም ዝተመለሱ ጉዱሳት ተጋሩ ይዘርቡ እዞም ብቁፅሮም 12,000 ዝበፅሑ ኣብ ስቃይ ዝርከቡ ተጋሩ ኣብ ኣዝዩ መሰከፊ ኩነታት ከም ዝርከቡን ትሕብር
حجر ما قبل على السقايوم نفتي مداغون ما أخلت لا برتحمامات كم زاعتو تحبير له كومشن سب أو مسالات إتيبيا أبا عفار السمرة أب مداغون ما أخل زر كوب تقارو أبا زخفة نتات كم زر كوب النبزو مداغون ما أخلت ما أبا سانات جمرا نمو تزاب تسحن نب عبيتو أبا متحلاف زر كبن تلا بعد حمام آتيو خمزولون أبا زول صوت أبتاب لغالي تولو كومشن سب أو مسالات إتيبيا وسيخو خمز حبرو زوم بز حمام زد تدق وقنات أفت ما أخل مداغوني أخل حكم نخر خبو كاب زي مخالم متوسقي نفتغة تمان كالوت كوابتاتن تنك سغشم كحكم زي فكر لهم مخانو دما أزيو متحساس بيلو لو نفتغة بابي زملا لسلو وقنات بألي قلتو خمزلو دما أفت ما أخلك أبا بركتو زبال سبات ملكتات حمام تي بي ير أيو خمزلون زحمام دما ناي من محل لاف بهاريخ بمهلاو بزحات كلكم كم زخي لنقليس أمالو زوم بتأتوام كود وتبين لهم زلو لعلي عصر تخلت شحت قارو نبرت الشخط اتهازا قيدة تسعة ميتا وتقرو عايزين برلان دحري مزلاق حق منقص فيدرين عفارس توحبة كتما شخط كابة تقارو نتساو تيخا تقارو زينو برلا ختما نمكبر لك أخم معرابة تقرأي مزرعي زرعي كايد الله خمزلون زوم تقاروون بمخنيات وزي ساقي خمزلون نعدو مما لسون تتباهي لموون حزي زلو سبا سلطانات عفار مشارخ تومن نابا زنزنا بروام كتما شخط كمل لسوام كم زيدو لينيو حاد حادة تنتي أبا مقلات زر كبو زيد ما تقرأي بطين بزين كوراريسكا بسألاتي أخبيب كاناي مجفلاق زنا برحود الرحمام أم حارون شواويان نقم زخوان النحيلة تات عفارون إذا مخرن شرحن زقبلو الأكلات نساتهم كم زخوانوني ونا تقلت أزركب كبراتن كبرانن تختاتلتنا تكتاتل وزن لخوم كاباك سماويان بيداني تورك نبخوم زبلو على تاوي زينا تاتنان تحستو تاتنان يوم نمكتالكم أمسكينا نبتسقط زينا نخنسكركم أبا سمين شوا كتما عطين أبا كباب تاتفولي زبا ولو أرمون أبا منغو ملشاتات فولي حيلي فان نمحران عدوغات سراوي تناتنت أرمون كابا تمالز جمر حيال وقنات خايد خمز ركب تحبيرو أبا زبا ولو أرمو وردا جلي رموغا تمالز جمر خوينات نبا بركز ولي خوابتات كمز تزامة استحبر خوينو مل عالي تخوينات دم فولي حيلن فان نمحرا أبا لعلنا برتي اتو وردا بزخفت ودقعات ودمتن زرفان نبرات كمز خونا نبرت اتو وردا تغيشو او امين زغلت خوينو نزيدو ما عطوغات ورما عطفا مرسي يبو خمزلون كساب حزي افتا وردا حيال كينات كمزلون استحبر انتخون بركت زبول انسات بعطوغات محرا خمز توسدون تحبيرو لو زغيناتا فتغباب انتي عرفا نابا سمين شوات ساقيرو ابا كتما عطاي بطي ابا زبها الكبابي لو منوغو ابا منقو عطوغات محرا انتسر ويتنات انت ورمون حيال كينات كمزلون زخينات دمما بعبلا لاينة سراوي تنات انت ارمو يخير كمزولوني تحابير زولو اب موداتا اب ايتيبيا كلتانت محموشة سلستا مليون هتسانات بسنكي خويناتا كابا تمرتو هتسا خوينوم قال ويلو دب حبرات هاقرات زوم كلتانت محموشة سلستا مليون هتسانات بمغنيات كينات كابا تمرتو هتسا خمزخون زحبر زتكال اب ايتيبيا بحافشا خلتانت بتشعات سلستا مليون هتسانات بمغنيات كينات دركن كابا تمرتو هتسا خوينوم كمزولون كابا زياتهم تم كلتانت محموشة سلستا مليون هتسانات بسن كوينات تمرتم تتوزا بولن تخونو تم 400 حدن شحد ما بسن كدرك ايو ايلو ومالو ودوب حبرات هاقرات وزيخ خمز قلوطو أبا تقرأي سمانين حموشن ميتوي أبيات تمرتي أبا عفارنا محران دمما 4400 أبيات تمرتي ومبرن تربيزان يدليو ميزبا لخوينو بتوسخ دمما أبا بيت تمرتي زقبر سنة سرعات مقبا هزانا تدوب مبالو للا حدا ميلين هزانا تتم هروح قد ما يبركي خمز تقود وون أفلي تقولو ودب حبرات هاقرات أفت زوتو تبتب زبتب وسيخو خمز حبر دمما كما قوت أزراء أوروباين أبا كلتشين إسران سلستن مسفح فحدر قصي سب او دلیتا تخ زایدو خمز خود در مگلاتو اب ایتیپیا اسرا میلیون سبات کبزی اتم اب سمین ایتیپیا اسر سلست میلیون سبات خصوص سب او حقزات کمز لیوم بلی اب ری هولو کبراتن کبرانن تختاتل تنا خط کتاتل و تنحوم کاب اقسماوین میدیا نیتورک نبا خمز بل الاتاو زینا نیو توجی میزان اون امونن زینا تاتنا قم اون کلوت مدبات اقسماوین میدیا نیتورک کبز خوم سبسکرایب نخالوت اون شیر لایک بمقبر مدلواتنا کبز خوم گبر نبرنا نلومی أبزيك نسانا بتوكم أبزيك تسلك السابن الرخب سسنا يوتمنين لكم.